دوستو، السلام علیکم۔ میں ہاں تہاݙے وسیب دا اݨ کھٹ شاعر۔ میݙے نال میݙے دوست، انتہا دے محبتیں بھرے انسان قریب ٻیٹھن میݙے۔ میݙا ہک دوست ایں دنیا توں رخصت تھی ڳئے، انہاں دی نذر میں ہک بند کریندا پیاں، عبداللطیف بھٹی صاحب دی، جو جیڑھا نکھڑ ڳیا ہے کل میں توں، میکوں او انسان وسردا نہیں۔ سرکار، جیڑھا نکھڑ ڳیا ہے کل میں توں، میکوں او انسان وسردا نہیں۔ میݙی جان توں جان نکل ڳئی ہے، میکوں میݙی جان وسردا نہیں۔ اوندے میں تے لکھ احسان ہن پئے، اوندا کئی احسان وسردا نہیں۔ بھل سڳدا ہاں کائنات اݨ کھٹ، اوندا ہک ارمان وسردا نہیں۔ بھل سڳدا ہاں کائنات اݨ کھٹ، اوندا ہک ارمان وسردا نہیں۔ دوستو، میݙے چینل دا ناں ہے ادبی سوچ۔ میکوں ضرور محبتاں دا ثبوت ݙیسو، اینکوں ضرور سبسکرائب کریسو۔ السلام علیکم۔